خىتاينىڭ پايتەختى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان 2022 yillik قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ مەشئىلى گرىتسىيەدە يېقىلدى. قەدىمكى ئولىمپىيە شەھىرىدە ئۆتكۈزۈلگەن مۇراسىمغا قاتنىشىدىغانلار سانىغا خىتاي ۋىرۇسى يۇقۇمى سەۋەبىدىن چەكلىمە قويۇلدى. مۇراسىم ئەسناسىدا خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى، جۈملىدىن ئۇيغۇر ۋە تىبەت سىياسىتىگە قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسىنىڭ كۈندىلىك گېزىتى ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ بېيجىڭغا قاراتقان ھەرىكىتىنى كېڭەيتىشىگە قارشى خەلق ئۇرۇشى چاقىرىقى قىلدى. خوڭكوڭدا چىقىدىغان جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتىسىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي ئازادلىق ئارمىيەسى ئىجتىمائىي ئالاقە ھېسابىدا ئېلان قىلغان بۇ چاقىرىق ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسى CIAنىڭ بېيجىڭغا قاراتقان يېڭى تارماق تەسىس قىلىنغانلىقىغا قايتۇرۇلغان ئىنكاس ekan. قاتارنىڭ مۇئاۋىن باش مىنىستىرى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى شەيخ مۇھەممەد بىن ئابدۇراخمان ئەل-سانىنىڭ ئەزەربەيجانغا قىلغان زىيارىتى جەريانىدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا پاسپورت ئىگىلىرىگە ۋىزا كەچۈرۈم قىلىش كېلىشىمى ئىمزالاندى. خىتاي يادرو ئىقتىدارىغا ئىگە دەرىجىدىن تاشقىرى باشقۇرۇلغان بومبا سىناق قىلىۋاتقانلىقى توغرىسىدىكى خەۋەرنى رەت قىلىپ، بۇنىڭ ئالەم كېمىسى سىنىقى ئىكەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ شەنبە كۈنى 5 مەنبەنى ئاساس قىلىپ بەرگەن خەۋەرنى ئىنكار قىلدى. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جولىجەن بۇ باشقۇرۇلغان بومبا ئەمەس، بەلكى ئالەم كېمىسى dedi. ئۇ ئالەم كېمىسىنى قايتا ئىشلىتىش ئۈچۈن كېرەكلىك تېخنىكىنى سىناش ئۈچۈن دائىملىق سىناق ئېلىپ بارىدىغانلىقىنى بايان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خىتاينىڭ ئوتتۇرا شەرقتىكى دىپلوماتىيەسىدە سەئۇدى ئەرەبىستان بىلەن بولغان مۇناسىۋەتنى ئالدىنقى ئورۇنغا قويىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى سەئۇدى ئەرەبىستان تاشقى ئىشلار مىنىستىرى فايسال بىن فارخان بىلەن تېلېفوندا سۆھبەتلەشتى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىغا قارىغاندا، ۋاڭ يى سەئۇدى ئەرەبىستاننىڭ خىتاينىڭ ئۇزۇن مۇددەتلىك، ئىشەنچلىك، مۇقىم دوستى ۋە ھەمراھى بولۇشنى ئارزۇ قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. Germaniya prezidenti Frank-Walter Steinmeier Yahudilarning jazo lagerlariga surgun qilinganligining 80 yillik munosabati bilan o'tkazilgan faoliyatda so'z qildi. Steinmeier Yevropalik Yahudilarning planliq o'ltirishni planlovchilar, yordamchilar va qo'llovchilarga yanada germanlarning mas'ul ekanligini aytdi. Koreyaning 2030 yilga borganda karbon qo'yib berishni 40% azaytishni nishon qilganligi e'lon qilindi. Klimat o'zgarishiga qarshi turish doirasida Koreya 10 yilda parnik gazi qo'yib berishni 2018 yildagi qimmatdan 40% tuvanlatishni nishonladi. Prezident Moon Jae-in noyabrda Birlashgan Davlatlar Tashkilotining Shotlandiyada ochiladigan boshliqlar yig'inidan ilgari yer sharining isib ketishiga taqobil turish uchun texnik kuchli to'hfa qo'shadiganligi to'g'risida va'da berdi.